Sempre sveglia, oh no, me, se
Abishoy Jesus Vespers Sereniste Vineri Egunen Mene Unve Mene Gun Shantem Sotem Pene Novi Aron Mare Nevne and entreat your goodness, O lover of mankind. Remember, O Lord, the souls of your servants who have fallen asleep. Our fathers and our brethren. بين القديسين رؤساء الساقفة
وبين الأساقفة وبين القمامسة وأبائنا القسوس إخوتنا الشمامسة وبين الرهبان وأبائنا العلمانيين وعن كل المسيحيين لكي المسيح لنا نيح نفوسهم أجمعين في فردوس النعيم ونحن أيضا يصنع معنا رحمة ويغفر لنا خطايانا. Lord have mercy. Graciously accord, O Lord, to repose all their souls in the bosom of our holy fathers, Abraham, Isaac, and Jacob. Sustain them in a green pasture beside the still waters in the paradise of joy, the place out of which grief, sorrow, and groaning have fled away in the light of your saints. Raise up their bodies also in the days which you have appointed, according to your true promises which are without lie. Grant them the good things of your promises, that which an eye has not seen nor an ear heard, neither have come upon the heart of man, the things which you, O God, have prepared for those who love your holy name. For there is no death for your servants but a departure, even if any negligence or heedlessness has overtaken them as men, since they were clothed in flesh and dwelt in this world. O God, as the good one and lover of mankind, graciously accord, O Lord, to repose all the Orthodox Christians who are in the whole world, from the east to the west, and from the north to the south, each one according to his name, and each one according to her name. For no one is pure and without blemish, even though his life on earth be a single day. As for those, O Lord, whose souls you have taken, repose them, and may they be worthy of the kingdom of the heavens. As for us all, grant us our Christian perfection that would be pleasing to you, and give them and us a share and inheritance with all your saints. Lord, have mercy. تفضل يا رب من تفضل في هذه الليلة. تكن حمدك يا رب على كم سكن عليك يا الله رزق مبارك انت رب الحمد لله خلصنا بنورك يا رب نعيم لك رب قدوس الله قدوس قوي قدوس حلم قدوس الله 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 قدوس اللهم قال لهم ساقين وقلهم شكين يا ابن الذي في السماوات والقدس أعطينا يوم وفنا وزدناك Ferenstos, those benches, a mean a little shed into her own teeth, lambs, men, old, ember, thens, and event him at noots, man, Ferenstos. Shirtin as missing and impugning, tell me, Versus, but not your thanks to what? Ti Parthenos, Maria, empty, though, don't go to the empty, Brostitis, et an old and damn genus, tetti metro me. Parthenos, Maria, empty, though, don't go to the empty, Brostitis, et an old and damn genus, tetti metro me.
تنظر إلي بغضب أخطأت يا يسوع ربي أخطأت الخطايا التي صنعتها أسألك يا مخلصي فلتدركني مرحمك لتخلصني من الشدائد المضادة لنفسي تعرق دم معرفتي مثل سدوم وأيضا لا تهلكني مثل عمورة لكن يا رب اصنع معي مثل أهلي فغفرت لهم خطاياهم لكن فلتدركني سريعا مرامك يا ربي لأصرخ مع هذا الشعب بصوت لا يسكت من أجل هذا أطلب أيها الرب الإله مخلصي لا تحاكمني أنا ضعيف الخاطي الله غلب الكون شليل ثوب بصوت لنفسيكي في طول امتي مثمي ثوب شمرة نافي مفنوتي تنستي في خصولي في تسألني ليسب شويت في واسنو هي من ضاني لبالخنف لا كوسني موي فابن شويت زلطر Tener prosev kesteno, che volengo emo. Je peñote geni fi amu y marem tobo en je pekrat. Mare sin je tegmet oro, je fok bebi o shani ene. Chopien thore son se. خني من شو سي طارق خيتو او تنشوي سني بتيرن تي ثيودو كوزيتو يم قارثينو سن سيوني من محي هون في طالماس من صوتير ناغاتو سنت خولي النايخيسي ولا هارون انت بسني لارن
السلام لك يا أيتها الأضرار الملك الحقيقي السلام لفخر جنسنا ولنت لنا إمانويل الذي به كان كل شيء الذي مجرى على البشر خلاص تعلم قبركم بين الموت يوم Oh.
Apestoinum vinsun benteti parthenia avshelam emshoi shavethoronos emevi. Konem pieto paem mofis enni sherobi sherenti evoron stati sentenen emsiki entoar anithos vepshoshom pengenos eperens vevine gonotiet menemot nare ben sotir ben chois Jesus becher espos Sentem ftagron chembinati et sotono entem faremot narbi evolinten en novi. Alten neperes ventem fotokos o mare evshoisa emot narbi go evolinten en Hanen shoen shone mahanet vainen avain arshi angelos ne mangelos ef oa bevo era tondem poem pietro nos entemiva tonkeratur oshe volem goem monshen koem Genomet mi beonem vintayu reperepin tetereyes Iten neperes vente chorus dirventeni angelos Emshoi sariem otanem viko evolintenek novi Mi etho ebinta kefe esmo eroke vesaji Me poentetek met oro, tek met oro, benot yo met oro, en ene o, tek met choy shani geni atiro. Hiten niem kintem chorus ten venten istavro chorus nimnit mi nimnidi keose. Chain sarem od narem binko evo intenen novi evo oran te tihilini mainanen tekirini seminanen tekirini kanovi nanevo gore vonin nigajin te tie kenklesi softeros enesken shahene nemo أدب اسم الله المروب وامدح له بالمحبوب من نلتالي ليعقوب بن يوتم من بشوي أدى الخدمة بتمام ورعا وبسلام وخدم رب الأنام بن يوتم من أعطى نفسه مثل للأطفال والرجال وخدم شعبه بكمال بنيوت مريد بره في كل مكان كان ظاهر للعيان وحبه للديان بنيوت مريد
التأمل والصلاة وجهاد وبصلاة وسرت وحياة بن يدمن لين تعلم الخطى التوبة والصلاة والعودة لحضن الله بن يدمن جال يصنع إحسان وينادي بالإيمان والتوبة عن العصيان بنيوت من حب القلب الكبير والإرشاد والتدبير كم صار لعمل الخير بنيوت من خلص أرواح ونفوس أعدهم للقدوس يتهلل في الفردوس في نيوت من خراف كثيرة خلصهم بالغيرة على التسبيح بقلب فارح يا حبيبي يسوع المسيح بنيوت من ريح بشوي داوي كل الجراحات وجففت العبرات وباي في السماوات بنيوت من ريح بشوي دليل واليقين اشفع فينا اجمعين بنيوت من ريد بشوي ذلك البيت الملان بالتراتيل والالحان بنيته بالايمان بنيوت من ريد بشوي ذكرك في كل حين نافله مؤمنين يا مصباح للضالين بنيوت من بشوي راعي بعزم قوة وبالكلمة الحلوة كما زلت الشكوى بنيوت من ريد بشوي راعي الراعي بعزيمة حمد إلهي يا بنيوت من ريد بشوي زودتنا بالإيمان والوعد في كل مكان وغمرتنا بالحنان بنيوت من ريد بشوي سبع كنايس لله بنتها بالصلاة يا داعي الخطى من رين بشوي شاهدت للمطلوب وأكملت المكتوب راعي للمرهوب بنيوت من رين بشوي صديق للأولاد ومعلم للجيران في كل البلاد بنيوت من ريد بشوي ضربت لنا الأمثال في قوة لخدمة القديس بلاجدا بنيوت من ريد بشوي طوباك يا رعينا كم كنت السفينة تعليمك تودينا بنيوت من ريد بشوي طغت عليك الألم وأنت في سلام وقلبك لا ينام بنيوت من ريد بشوي ظفرت بالملكوت يا خادم ملاه طوبك من بعد الموت بنيوت من رين بشوي عز ومجد وإكرام قد نلت بالتالي
الشياطين بصلاتي كل حين وقلبي كلامي بني وتم نريد بشعر ذاكت أسر الشياطين من كانوا مربوطين بالخطايا كل حين بني وتم نريد بشعر قدمت لابن الله شباب كانوا خطى وعذارى بالصلاة بنيوت من بشوي كملت أيامك وختمتها بألامك وفزت بسلامك بنيوت من ريت بشوي لن ننسى أفضلك وديعتك وكمالك طوبك في أجيالك بني من رين بشوي موسى وهارون لبنان وزكريا وسمعان أنت معهم بالإيمان بنيوت من رين بشوي ملتنمت إليا ويوحنا ابن زكريا وسائر أنبياء بنيوت من رين بشوي نحن ثمراتك نتمسك بحياتك فأعنا بصلاتك بنيوت من ريد بشوي ونحن أولادك نسير بإرشادك طوبك في أمجادك بنيوت من ريد بشوي يا حافظ الطقوس يا معلم للناموس اذكرنا في الفردوس بنيوت من ريد بشوي تكسير اسمك في أفواه كل المؤمنين الكل يقول يا إله نبشوي Yeah.
Oh,
شفاعة العذراء مريم والملك الجليل ميخائيل Theore mos en evangelistis Marcos ti apostolos en temcane novena ne mondo ele joinere ego ti apostolos en martiros pa joise toro ge arenge io en temcane novena ne mondo ele joinere Piathloporos martiros philope tir mercurios in demcane novena ne mondo eme choisere ego piathloporos martiros homina in teni vaias in demcane novena ne mondo eme choisere Patriarchis Baba Ava Kirillos Pimasu in Tevkene Novina Nevondo Eme Choisere Egon Penio De Do Eben Patriarchis Ava Dimitrios Biarchie Choisere egon peniot to aben vikeos Abraam piepeskopon kenin novina ne undo eme choisere egon peniot to aben vikeos peniot bishoy bigomenos entem kenin novina ملك هذه الليلة الطائر إلى العلو بهذه التسبيحة اذكرنا قدام الرب ليغفر لنا خطايانا المرضى اشفيهم والذين رقدوا يا رب نيحهم وأخواتنا الذين في كل شدة يا رب أعنا الله والمبارك اسمه القدوس في كل حين تذبعته دائما في أفوانا جبت مروض ليون شيرين بمنا Our God.
sent to a saintly honor disciples and holy apostle. Many prophet and righteous men have desired to see the things which you see and have not seen them, and to hear the things which you hear and have not heard them. But blessed are your eyes, for they see, and your ears, for they hear. May we be worthy to hear and to act according to your holy gospel through the prayers of your saints. Pray concerning the holy gospel. Lord, have mercy. Zukur aydan ya sayyidna كل الذين أمرونا وأوصونا أن نذكرهم في سؤالاتنا وطلباتنا التي نرفعها إليك أيها الرب إلهنا. الذين سبقوا فرقدوا يا رب نيحهم، المرضى اشفيهم، لأنك أنت هو حياتنا كلنا، خلاصنا كلنا، رجاؤنا كلنا، شفاؤنا كلنا، وقيامتنا كلنا. بخوف أمام الله وانصتوا لسماع الإنجيل المقدس، فصل من بشارة الإنجيل معلمنا مارلوك البشير التلميذ الطاهر بركاته. مزامير يبين داود النبي بركاته على جميع نامين. طوبى للذي يتفهم في أمر المسكين والفقير في يوم السوء، ينجيه الرب. ملكنا كلنا ربنا يسوع المسيح
ابن الله الحي الذي له المجد الدائم. فرجع من الأرض وهو ممتلي من الروح القدس وحمله الروح إلى البر 40 يوما يجربه إبليس ولم يأكل شيئا في تلك الأيام ولما تمت جاء أخيرا فقال له إبليس إن كنت أنت ابن الله فقل لهذا الحجر أن يصير خبزا فأجابه يسوع قائلا مكتوب ليس بالخبز وحده يحيا الإنسان بل بكل كلمة تخرج من فم الله فأصعده إبليس على جبل عال وراه جميع ممالك المسكونة في لحظة من الزمان وقال له إبليس لك أعطي هذا السلطان جميعه ومجده لأنه قد دفع إلي وأنا أعطي لمن أشاء فإن أنت سجدت أمامي يكون لك ذلك جميعه فأجاب يسوع وقال له اذهب عني يا شيطان لأنه مكتوب للرب إلهك تسجد وإياه وحده تعبد فجاب أيضا إلى أورشليم وقامه على جناح الهيكل وقال له إن كنت أنت ابن الله فألقي بنفسك من هنا إلى أسفل لأنه مكتوب أنه يوصي ملائكته بك ليحفظوك ويحملوك على أيديهم لئلا تصدم بحجر رجلاك فأجاب يسوع وقال له إنه قد قيل لا تجرب الرب إلهك فلما تم إبليس كل التجارب انصرف عنه إلى حين والمجد لله بسم الله والابن والروح القدس الإله الواحد أمين. سبعة وثلاثين سنة مرت على انتقال أبونا وهو عاش على الأرض 47 سنة
ولد في ديسمبر 31 ورسم كاهن في ديسمبر 59 كان عنده 28 سنة وخدم المسيح ككاهن 19 سنة النقطة اللي لازم تبقى واضحة في الذهن إن مش زي ما الناس بتتصور حياة القديسين كأنها خيالات وكأنها كلها معجزات وآيات وطيرين على السحاب مش زينا النقطة دي خطيرة جدا لما ربنا سمح إن احنا نشوف قديسين ونعاشرهم لأنهم ناس طبيعيين 100% في كل نواحي الحياة إنسان عادي طبيعي بس قدس نفسه والنعمة سكنت فيه فالخيالات اللي الناس بتقولها وتحكيها عشان يعني يتسلوا بالحكايات اللي هي فائقة على الطبيعة دي كلها ملهاش وجود يعني لغاية هذا اليوم بنقرأ على النت حاجات وبتاع والناس بيقولوا قصص معظمها وهمي مش حقيقي أبونا بشوي عاش إنسان عادي طبيعي جدا إنسان مفرفش فرحان بياكل ويشرب ويضحك ويقرا الاهرام كل يوم الصبح وعادي طبعا النعمه سكن النعمه في الانسان بتديله الحاجه اللي هي السوبر ناتشورال بس مش للشو يعني ايوه كان في سر الله رغم صغر سنه ورسم في ديسمبر 59 بعد سنتين ثلاثة كان ريحة أبونا بشوي دي ملأت الكرازة سنتين ثلاثة أربعة وبقى مشهود لي إن في سر الله وإنه قديس من البابا كرولوس مثلا يعني البابا كرولوس أبوه وهو اللي بعت أنبا بنيامين مطران المنوفية يرسمه هما زكوه للبابا والبابا قابله مرة أو مرتين ورسم طبعا ده قسيس وده البابا كرولوس بعد سنين قليلة كان البابا معتقد اعتقاد أكيد أن أبونا بشوي ده قديس في مدة حياتهم احتفظوا بينهم وبين بعض زي ما يكون الاثنين فيهم سر وعارفين بعض كويس قوي واحتفظوا بمسافة في المعاملة كده يعني قليل الكلام يتقابلوا يعني أبونا أسيس خاضع للبطرك البطرك كان كبير قوي والبطرك مش كان بتاع كلام فيبص له يعرفه ده يبص له يروح يزوره مرات قليله لكن كان بينهم زي ما بقول المسافه دي فلما كان يعني عاوزين حاجه من سيدنا البطرك كان ابونا بشوي يقول لي روح ده صاحبك صاحبي انه صاحبك قدي مليون مره الآباء المطرنا في جيله أنبا ميخائيل مطران أسيوط أول مرة يشوفه قابلته بعدها بسنة والراجل ده كان راجل كبير روحاني
متربي في الرهبانة القديمة، عاش راهب ومات راهب قديس. أول ما قابلته حكى لي عن أبونا بشوي. كان أبونا بشوي برضه يعني شاب صغير في تلك الأيام، وكان أبا مخير رجل كبير مختبر. قال لي على كل حال مبارك، مبروك إن الكنيسة فيها كده. دعا الأنبا أثناسيوس مطران بن سويف السابق في مؤتمر شبان، ورجع أبونا بشوي قال لي الراجل ده يعني ضايقني جدا. ليه؟ قال نزلت من القطر لقيته مستنيني وأصر إنه يشيل الشنطة. قال لي اتضايقت جدا، وبقيت يعني أقول الأرض في العيني ومش قادر، لكن أعمل إيه بقى في الناس اللي زي كده؟ جميع الآباء المطرنا في أيامه كان فيهم شعور عميق أن الراجل ده فيه سر الله. الكهنة الكبار، أنا بقول لك هو كان صغير سن، وكان فيه شيوخ كهنة في اسكندرية، وكان أبونا أنطونيوس يونان الله يقدس روحه اللي كان هنا كوكيل بطريرك كان يعترف عليه. أبونا أنطونيوس كبير عنه كتير، والمشاكل اللي كانت تصادف الآباء الكهنة الكبار وأسقف كتير في الكرازة، كانوا ييجوا من بلادهم عشان يسمعوا منه كلمة. طبعا شعبه واللي قربوا منه أكتر من الخدام وغير المؤمنين، السر اللي كان جواه ما كانش حد يقدر يخطئه. قال لي كان في راجل في البدايات يمكن سنة 60-61، كان أبونا مرسوم بقاله سنتين، راجل ضابط كبير في المباحث العامة، ابتدوا يسمعوا عنه أو يشموا يعني ريحته كده، فبدأ قال له يا أبونا بشوي، كان اسمه محمد الصوابي ضابط كبير في المباحث العامة، قال لي أبونا بشوي، قال لي الرجل قابلني قال له إيه أنت فيك إيه؟ تخليتنا بوس إيدك، جه في وسط الشعب في وسط القداس عشان يعني من شغل المباحث، وآخر القداس كان أبونا يقف على الباب يسلم على الناس، فالضابط الكبير ده يعني ما قدرش يقاوم المهابة، فوطى وبس على إيده وقال له أنت فيك إيه؟ قال له مفيش حاجة. أبونا كان حكيم جدا وبسيط جدا، طيب قوي، وكان حازم جدا مخيف، وكان حنون جدا. أغلى ما في اللي المسيح استودعها في حياته، أغلى شيء كان الأبوة. أي حد قرب منه، طبعا جميع الكهنة والأباء احنا بنقول أبونا أبونا، لكن ما كانتش كلمة زي ما كانت حياة. كل نفس اتصلت بيه حست بالأبوة دي في أعلى وأسمى معانيها، أب. طبعا الأبوة حمل شديد كتير، اللي عنده 3-4 عيال شايل حملهم. الأبوة حمل وحب ولطف شديد ومعاناة وتعب وبذل. وعلى رأي القديس بولس الرسول، الأولاد مش بيكنزوا لآبائهم، لكن الآباء بيكنزوا لأولادهم.
الكلام اللي قاله القديس بولس الرسول قال يا أولاد الذين أتمخض بهم يعني كأنه بيولدهم بالتعب تعب شديد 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 مش على مستوى الجسد ولكن على مستوى المحنة اللي فيها يبكي على أولاده. مرة قابل البابا كرولوس في زيارة سريعة كده قال لي يا ابني كفاية بقى اشفق على نفسك وشه مصفر كده استنى. رجع من القاهرة قال لي ما تكلمني قال لي أنا واكل أكلة جامدة واكلي قالوا استنى كده البطرك قالوا استنى دخل قطه البطرك وطلع له منجايه كده وحطها له في الفرجيه قال له كل دي في السكه. احتمل كتير الناس فاكره يعني الدنيا ورديه قوي لا احتمل كتير من القريبين ومن البعاد من البرانيين كان امر سهل جدا من غير المسيحيين طلبوا قتله وجري وراه ولا ده كان ده حمل خفيف قوي لكن اللي تعبوا قوي يعني ان مثلا عيله تتفك حد يقع في خطيه حد ينكر الايمان ده اللي كان بيعذبه جدا ده اللي كان سبب مرض جسده انه يحن محنه الاب على كل نفس. بنت كانت قاعد يجري وراها وتمسكت بخطيتها وتسلم وبتاع وبعدين ساب هربت مرض عي رقد في السرير ايام. عشان كده بقول لك السر اللي حطه فيه المسيح سر الابوه كان حقيقي فما هيش حكاية يعني مش ببلاش الناس بتبقى قديسين بقول لك سهلة وعايش طبيعي جدا لكن لما المسيح استودعه ده عاش بيها فعاش أب شايل حمل حتى في وسط الكنيسة جالنا وكيل للبطرك في اسكندرية وابتدى يصطاد ولاده ولاد أبونا ويضحك عليهم ويتبناهم ويكبرهم ومش عارف ايه وانقلبوا على أبونا كأنه مش أبوهم ودي قاسية جدا على نفس الأب إن ولاده ينضاروا عليه أي أب في الدنيا جسدي حتى إن ولاده ينضاروا عليه دي كتير قوي فكان أياميها في حزن عميق جدا ولاده أخصائه حبايبه ورباه وزي ما بقولك مش بربيهم يعني بالسنين إن واحد بقى له 20-30-50 سنة في الكهنوت لا مش ده ده هو كان بيتمخض بأولاده ولدهم في المسيح قال إذا كان لكم ربوات معلمين ليس أباء كثيرون أنا ولدتكم ودي قاسية جدا على النفس إن تلاقي أولادك ينضروا عليك لكن احتمل بصبر بلا شكوى سكوت تقول له إيه يقول لا معلش ورشة ما راحوش بعيد يعني حروب أنا ما راحوش بعيد ما هم أولادنا برضو أساءوا لي ناس كتير إساءات بالغة وطلعوا عليه كلام وحش من ولاده ربنا يسامحه لا أذكر في يوم من الأيام أنه أدان أحد وحتى اللي جم يعني تقلبوا عليه لم يتغير قلبه من ناحيته ده جبروت جبروت صحيح إن الإنسان يحتفظ بالمحبة ويغلب بيها أب كبير قوي صغير سن لكن كبير
يكفي نظرة بس لحد من ولاده، كفاية قوي، أو ابتسامة تشجيع لحد يكون في ضعف أو في ضيقة أو بتاع، أو عيل واخدها تيارات الخطايا أما يقابله يروح واخده في حضنه كده يشفيه. هي مرة كده كلمة. طبعا ما احنا عارفينها، ما احنا كلنا أولاد لآباء، يعني مش كنا في بيوت وكان لنا آباء؟ بابا. عشان كده بقول كنيستنا دي غنية فعلا، لما النعمة تسكن وتعطي بان حاجة شهية. للأسف خست دي، للأسف. كنت مع البابا طوادروس السنة اللي فاتت وقال لي بمرارة نفس، قال لي اللي بعنيه أكتر حاجة قاسية علي في هذه الأيام إن الأبوة خست. محتاجين للأبوة. طب يا عم، طب ما احنا عندنا كتير بقى بالمئات والبتاع والعداد. لا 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 لا، عشان كده بقول في التذكار ده الحي، نفسي نصلي كده اقول يا رب اسكب روح أبوة وجددها في الكنيسة كده، وخلي الكنيسة مليانة بالنعمة. كان أبونا بشوي دايما يقول أغلى شيء في الوجود الأبوة، وكتب مذكرة زمان صغيرة كده أسمها إيه؟ رحلة إلى حضن الآب. أبوة غالية، وطبعا بنتمتع بيها في الكنيسة لما ربنا بينعم علينا، تحس بيها. والواحد طب في مشكلته يروح لمين؟ يروح لابوه، ويحس انه فعلا مش بيسمع له كلمتين، بيشيل عنه حمله. طبعا بالتاكيد هو دلوقتي يعني شفيع كبير قوي، لأن الترقية اللي خدها بقى ما بقاش على حتة، لا كان على مدينة. المسيح قال كون أنت على 10 مدن. على ما أعتقد أن في سنين قليلة الكنيسة، يعني هو أبونا مخيل إبراهيم، هيبقوا قديسين رسمي في الكنيسة، تشفع بيهم وتبنى على اسمهم الكنائس. احنا مغبوطين محظوظين فعلا ان احنا في جيلنا شفنا كتير من القديسين. طبعا الكليروس دول شوية صغيرة، لكن القديسين كتير من العلمانيين اللي خدوا كلام الله. يعني ابونا بشوي ده كان بيوعظ في الهوى؟ لا، ناس كتير جدا خدت الكلام بيقين وثقة، وعاشت قديسين وماتوا في المسيح قديسين. عمل قديسين كتير جدا من شعبه، وصلهم لمستويات عالية. حتى الفقراء الغلابة كان بيكرز ليهم بإخلاص. قال لي واحدة كنا بنديها ربع جنيه زمان، قال لي اكتشفت إنها وهي مروحة بتفوت على راجل فقير غلبان في كشك صفيح تديله 15 قرش. قال شوف أحسن مننا، من الربع جنيه اللي واخدها صدقة من الكنيسة. قال تعرف، تصور بتدي أكثر من النص. كان فراز واعي كل حاجة يتعلم منها لأنه مطلع. تعلم من شعبه، تعلم من اللي جوم يعترفوا عليه. كان بيستفيد من كل حاجة، من الكبير من الصغير، من اتضاع شعبه، من محبة الناس. كنيسة عاملة زي المدرسة. كنيسة عاملة بالضبط هي ملكوت الله على الأرض. خيرها كتير قوي الكنيسة، نعم كتير، إحسان
ربنا لا ينقطع عنها. وطبعا زي ما انتم عارفين لا يخلو جيل من القديسين، ده وعد الله، ما في جيل ما فيهوش قديسين، وما في كنيسه حتى الصغيره اللي قد كده ما فيهاش قديسين. عشان ارجع اقول تاني، مش القداسه اللي هي الحاجات القصص الخياليه ابدا، القداسه هي الثبات في المسيح. صلي القداس، ما هو نفس القداس، يا يعني ابونا بشوي كان بيصلي قداس مختلف، والبابا كرولوس الف قداس، ما هو هو. وزي ما قلت لكم مره، يعني الانبا ابراهام اخترع الفقراء، موجودين طول عمره، موجودين. ولكن في ناس يعني الوعي الروحي بتاعهم انفتح على الغنى بتاع الكنيسه وابتدوا يعيشوه، وده قدامنا كلنا وبلا استثناء، لربنا المجد دائما. جيبني سيد الرب يسوع المسيح الابن الوحيد كلمت قال الذي قطع كل رباطات خطايانا من قبل الام المخلص المحيه الذي نفخ في وجه تلاميذ القديسين قال مقبل الروح القدس من غفرتم لهم خطايا مغفره لهم امسك لهم مسكات الان يا سيدي من قبل سكلاتار انعمت على الذين يعملون في الكهنه كل زمان في كنيستك المقدسه نغفر خطايا الارض بتحل كل رباطات ظلم الناس من صلاحكم بشر عبيدك ابائي واخواتي وضعفي اولين منحين برؤوس مجدك المقدس ارزقنا يا رب رحمتك عنا كل رباطات خطايانا وخطانا لك في شيء بعلم غير علم جزع قلب الفعل بالقلب صغر قلب انت كصالح محب البشر لما انعم لنا بغفران خطايانا باركنا طهرنا حللنا حل سير شعبك ملانا من خوفك قومنا لا تكسر لك القوه والمجد للابد امين كيرياليسون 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 Eison amin elino enum sabatrin ke io ke agione kenin ke ai ke son se ona stone ona amin tero she volen goem Eison sfere son serniste vineri egunere mene one me mere gon shante son kenne noviste monona enan giri Kyrie eleison, Kyrie eblogison, amin es moeroi, simetonia kunie ulgo embi esmo.
بركة الشهيد العظيم أبو سيفين والقديس العظيم الأنبا أبراهام والقديس العظيم الأنبا ديمتريوس البابا ديمتريوس بركة القديس العظيم أبونا بشوي كامل بركة السيدة العذراء أولا وأخيرا بركاتهم المقدسة ونعمتهم هبتهم محبتهم معاناتهم وشفاعتهم تكون مع جميعنا أمين بخريستوس بنوتي آمين سيشون إلهنا يا ملك السلام أعطينا سلام أقر لنا سلام أغفر لنا خطايانا لك الملك والقوة والمجد الأبد أمين اجعلنا يا رب مستحقين نصلي قلب بالشكر أور فادر وأرت إن هافن يا أبانا والآن محبة الله الآب نعمة ابن الحيد ربنا أولانا مخلصنا يسوع المسيح شركة مهبة وعطيت الروح القدس تكون مع جميعكم امضوا بسلام سلام الله يكون معكم